لالا غلام حسين پٺاڻ، لالا غلام حسين پٺاڻ بہت بڑا پہلوان ہے۔ ابا ڏي ابا اڃا جل جل ابا اتي ئي بيهه، اڳيان ٻانهن ۾ متان وڃي سدا۔ اڙي اتي بيهه، بيهه اتي بس بابا۔ نه رائبه، نه رائبه، اڳيان متان ڪري بابا نه۔ اڙي اتي جليز رائبه، جليز اتي۔ هيء مھل ٿي وڃي پوء ايندو ننڍڙو پڦي ضامن علي، ضامن علي، واھ واھ سهڻو نالو۔ امير موجود آهن اڄ، پاڪستان پيپلز پارٽي زنده آباد، ذوالفقار علي ۽ آصف علي زرداري صاحب، بلال ڀٽو صاحب زنده آباد، اڄ قائد موجود آهن اسان وٽ۔ مير حسن سولنگي صاحب، Ali sports T V ۽ Makli T V. Ghulam Hussain Pathan, واه لالا واه، واه غلام حسين واه، واه لالا واه. محمد يوسف امير واه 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 صحيح آ، واه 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 واه، تاڙي لڳي، تاڙي لڳي، تاڙي لڳي۔ پوئين مهل تي جنھن پوئين مهل تي پهرين جنھن پوئين۔ السلام عليڪم دوستو، آئون مير حسن سولنگي ۽ مون سان گڏ آ منهنجو پيارو دوست نديم خاصخيلي ۽ اسان هينئر موجود آهيون حضرت مير شاهه رحمت الله عليه جي ملاکڙي ۾ ۽ پٺيان ملاکڙي جي تياري ٿي رهي آهي۔ اسان هلنداسين ڪجهه دير ۾ ملاکڙي طرف ۽ پورو ملاکڙو ڏسڻ جي لاء اسان جو يوٽيوب چينل ملاکڙا ٽي وي سرچ ڪرڻ نه وسارينجو ۽ مٿي پوري وڊيو ڏسڻ جي لاء مٿي توهان کي وڊيو نظر ايندي، ان کي ڪلڪ ڪندو ته توهان سڀ کان پهرين وڊيو اهو ڏسي سگهو ٿا ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف۔